پبلک اگے میں ذکر کری چکیا کہ اتھے جیڑے نا 15 تو زیادہ اس دریا نے اندر بندے کیاں فوت ہوئے۔ میں تساں دسنا آ، اک بندہ ہن ماڑے سامنے او بیٹھیا دریا نے بالکل، تساں آخی سکنے کہ پانیاں نے درمیان وچ، اتھے جے تے ہن سیلفیاں گھننا پیا۔ تے ہن خدا نہ خواستہ اتھوں کتے رڑھی پے، ٹھیک ہے، او تکی سکنے ہو۔ اس نے دوست وی کچھ ہیں، دوست تھوڑے دور کھلتے ہوئے نے، آپے جیڑا نا او پانیاں نے وچ بڑے آ۔ تے او تکو ہن بٹے مارنا پیا۔ السلام علیکم پبلک، کیا حال ہے ساریاں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں ہاں چوہدری انیس، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ۔ موجود ہاں جی اپنے بڑے خوبصورت جے ویلیج وچ، تکی سکنے ہو ماشاءاللہ اج نا دن کتنا ہی خوبصورت ہے۔ جس طرح کہ اگے میں پہلے ذکر کری چکیا کہ اس ویلے جی جد تک کوئی افطاری نے ولاگ کونی آئے۔ سو اس ٹائم میں جلیا آیا ایک بڑی خوبصورت جگہ، خوبصورت اور ڈینجرس وی تساں آخی سکنے ہو۔ اور میں سمجھنا کہ اس ایریا کوئی ایہا بندہ نہیں جیڑا کہ اس جگہ کی نہ جاننا ہوئے۔ اتھے چلنا ہے اساں، اک دو جیڑے دوست ہیں او ویٹ کری رہے ہیں، انہاں کی راہ جلنے چکنا ہے اور اتھے جلی تے اساں اج افطاری کرنی ہے۔ سو جناب، اج اساں جائی رہے ہیں ادھر۔ تو اس سائیڈ نکی نکی بچیاں جائی رہی ہیں۔ ٹھیک ہو؟ کچھ لیو؟ مسیتی؟ مسیتی لیو؟ گھر چلیو؟ مسیتی گئے سو؟ اللہ۔ نکی نکی جناب کیوٹ جیاں بچیاں جائی رہی ہیں۔ اور اے جیڑی جگہ ہے نا، اے آ ترنوٹ سیداں۔ ماشاءاللہ۔ ترنوٹ سیداں نی کیڑی کیڑی اس نے پبلک آڈینس میکی تکی رہی ہے، لازمی کمنٹ کرے۔ اور اے کوئی دربار ہے، اے تکو ہاں۔ اس سائیڈ جناب موٹر سائیکل ہے دا اپنا کھلایا وا، تے اس نے پاسوں چلنا آیا۔ بالکل پرسکون ماحول اور بالکل نیچرل، جدھر تساں تکسو نا ہریالی ہریالی دسسی ماشاءاللہ۔ اے ہن اگے گاؤں جیڑا ہے نا، گھر وغیرہ اے شروع ہوئی چکے ہیں۔ اور اے جیڑی روڈ ہے نا، ایسے جگہ تھوڑی جی خراب ہے، ویسے ٹھیک ہے۔ تے اساں اے جیڑی زیادہ تر اے یوز کرنے ہیں۔ اے تکو، او جناب، تساں تکو اگے، اس نے پہلے میں ایک ولاگ دسی چکیا ہاں۔ اتھا جیڑیاں بتخاں کافی زیادہ موجود ہیں ترنوٹ سیداں۔ اتھوں جناب اے ایک نکی جی پلی ہے، اے تکو ہاں، اس نے ہیٹھوں جیڑا پانی جانا پیا ہے، ملو نکی جی ہے، تے جے بارش صحیح شدید قسم نی ہوئے نا، اولے پانی اس نے اپروں جانا ہونا، اولے اے روڈ بند ہونی ہے۔ اور میں اتھے کھلتا ہاں اسپیشل تساں دسنے واسطے، او تکو ہاں۔ واہ۔ لو جی جناب، اساں پہنچی گئے ہیں بلی پوڑیاں، اور اے جیڑا پل ہے نا، نلا برج، تکی رہے ہو، اتھے آئی گئے ہیں اور چلنے ہیں ہن سدھے پار۔ چیک کرو۔ اوئے ہوئے ہوئے، خالی ویو چیک کرو پبلک۔ کیا ہی بات ہے جناب۔ مین پبلک اساں ایس ویو مارے آئے ہیں۔ اے تکی رہے ہو، میں اسے ویو خالی سارے پہلے چیک کرانا۔ انتہائی خوبصورت ویو ہے۔ اور اس مارے اسپیشل ایک جگہ بنائی ہوئی نے، اتھا جیڑا بندہ اچھنا آ، او اتھا کھلی سکنا، اتھا وزٹ کری سکنا۔ اور خاص کری کچھ جیڑے بندے نے بن دریا نے کنارے جانے، ملو دریا نے کول، کوئی تے نہانے وی ہیں، انہاں نی وجہ تو اتھا خرچہ کیتا نے۔ اے تکو اپر اس ٹاپ پر وی بنایا ہوئے نے، اور نال ہی اتھا بن وی بنایا نے۔ اپر ٹاپ پر اگر تساں پورے ایریا نا، اس ایریا ویو گھننا نا، اپر لگے جو، جے خالی پل ہے نا، تھوڑا جہا ویو گھننا ہے، تاں تساں بن ہی سٹے کری سکنے ہو۔ ماشاءاللہ، انتہائی خوبصورت جہا نظارہ ہے اتھوں۔ سارے پہلے اسے دریا دسنا، اس دریا چ تقریباً 15 تو زیادہ جیڑے بندے نے، او فوت ہونے نے، اور ہر سالوں سال کوئی نہ کوئی بندہ اتھا فوت ہونا آیا۔ ٹھیک ہے، پہلے تے کافی لوگ اچھنے ہونے سن، نہانے وغیرہ ہونے سن، لیکن ہن بالکل پابندی لگی چکی ہے۔ ہن دریا نے کنارے یا دریا نے وچ جے تساں نہ نہائی سکنے۔ اے چیک کرو ہاں۔ پبلک اگے میں ذکر کری چکیا کہ اتھے جیڑے نا 15 تو زیادہ اس دریا نے اندر بندے کیاں فوت ہوئے۔ میں تساں دسنا آ، ایک بندہ ہن ماڑے سامنے او بیٹھیا دریا نے بالکل، تساں آخی سکنے ہو کہ پانیاں نے درمیان وچ، اتھے جے تے ہن سیلفیاں گھننا پیا۔ تے ہن خدا نہ خواستہ اتھوں کتے رڑھی پے، ٹھیک ہے، او تکی سکنے ہو۔ اس نے دوست وی کچھ ہیں، دوست تھوڑے دور کھلتے ہوئے نے، آپے جیڑا نا او پانیاں نے وچ بڑے آ۔ تے لوگ اس طرح جانے، اتھوں ہی ایک واری مڑا ایک رڑیا سی، اور او جیڑا رڑی نا بیچارہ پھر فوت ہوئی گیا سی۔ میں دسو کہ اتھوں ہن اس نا پیر اس نکے جے بٹے سلپ ہوئی جائے، بیچارہ کتے رڑی جائے، پھر کیا ہوئی سکنا وا؟ تے اے جناب بہت بڑی بیوقوفی ہے۔ تے ہن ایک ہور بندہ ہن جلیا آ، ہن دوئے دوست ہن تکو کیڑا جانا پیا۔ انہیں ہن بندہ کہہ پیا؟ یقین کرو کہ اتھا ہن پابندی ہے، تساں اس دریا نے اس کنارے نہ جائی سکنے ہو، نہ ہی اتھا وچ اتھا بہی سکنے ہو۔ او تکو ہن بٹے مارنا پیا۔ کیا حساب لو اس عوام نا کیا بنسی ہے؟ یقین کرو کہ شرمندگی ہونی ہے، پابندی لگنے باوجود بھی۔ ہن انہیں پتہ بھی ہے کہ اتھا بندے فوت ہونے ہیں، ٹھیک ہے، اتھوں بندے رڑنے ہیں۔ ہن دریا نا بہاؤ کتنا تیز ہے، تساں اگے حساب لائی سکنے ہو۔ اس نے باوجود بھی یہ بندے ایہا جے کم کرن، تے پھر اللہ ہی وارث ہے۔ پھر آخنے کہ اللہ نی طرفوں لکھی ہوئی ہونی ہے، یا پھر تساں پتہ کہ ٹر گئے یار محبتاں والے، وہ حساب ہونا ہے۔ مطیب، اے اج ماڑے نال آئے، اور مطیب بھائی، جیسا کہ اساں وی اگے وی ذکر کری رہے ساں، اتھوں تکی وی رہے ہاں کہ اجا جیاں او بندے جیڑے نا، او دریا نے، تساں آخی سکنے ہو، پانیاں وچ کھلتے ہوئے، ہن ترے بڑی گئے۔ انہاں بارے کیا بانا چاہسو؟ اے بابا اگے ایک آئے جیڑی جگہ نہیں ایسے۔ جی، جی۔ اس جگہ وچ ایک بندہ گیا سی تے اے عوام جاہل ہے نا، کی پتہ اتھے پار نوٹس بورڈ لگیا۔ نوٹس بورڈ بھی لگیا۔ بند کیتے نے، اتھوں تھلے نہ جائی سکنے، پھر عوام نہیں پجنی۔ کیا ہوئی سکنا؟ او تو ہن سارے او تے بڑی گئے۔ تکنے پے ہو۔ می دسو، اس عوام نا کیا بنسی ہن؟ انشاءاللہ جو تیرے سوچا ہو تو۔ ہن ایہہ بنا نا، پھر آنے نے اللہ نی طرفوں ہوئی ہونی ہے۔ بندہ آپے اس طریقے نے کارنامے کرے، تو پھر بندہ کیا بائی سکنا ہے؟ یہ جڑی ویڈیو اساں بنانے پے اسپیشل، جڑا بندہ اتھے اچھنا آیا، ٹھیک ہے، میں کدے ریکمینڈ نہ سی کرنا بھائی تساں اتھے بن جاؤ، کوئی بندے جانے، ٹھیک ہے، اتھے کنارے جانے، لیکن وہ دور ہونے۔ اس طریقے نے پانیاں نے وچ کونی بڑنے، جس طرح کہ وہ بڑے ہوئے۔ تے یہ جگہ اسپیشل اس وجہ بنائی نے، جلے تکیا نہیں تھا، مواتاں کافی زیادہ ہونیاں، بندے کافی رڑنے۔ یہ خوبصورتی جگہ ہے، اونچائی پر سارا ویو اچھنا ہے، تساں کیاں اتھے کول جانے ہو؟ سختی آلے سو دینے پے ہو۔ تے روزے اتھے اچھی لوک نہانے وی ہیں۔ تے لازمی یہ ویڈیو اگے شیئر کرے، خاص کری ایک واری پٹھان، ماڑے تک تکنے ہو، اس پلا اپروں بن چھال ماری سی، ماڑے آپے تکنے ہو۔ یقین کرو کہ اولا پھر میں آخیا، اس عوام نا کچھ نہیں بننا۔ او جناب تکی سکو، ساڑے مہمان آئی رہے، یقین کرو کہ بڑی دیر لائی ہوئی ہے۔ ٹوٹل 5 منٹ رہنے روزہ کھلنے۔ اچھا جی جناب، ارسلان بھائی آئی گئے نے، انہیں اساں ڈکنے ڈکنے کوئی ادھا گھنٹہ ہوئی گیا اتھی۔ تے ارسلان بھائی کیاں لیٹ ہوئے ہو؟ رام رام نال آئے ہاں۔ اچھا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میں ٹیم نال پہنچی اس پر۔ اچھا، 10 منٹ پھر بھی رہے۔ تو شکر ہے ویلے نال پہنچی گئے۔ تے ہن جناب والا اے ہے کہ ہن اساں افطاری کرنی ہے اس خوبصورت جے ویو نال۔ چیک کرو، اوئے ہوئے ہوئے۔ میرا کیا ہی بات ہے۔ اس نے پہلے ارسلان بھائی اساں کھلدے سن، بندے اس دریا نے بالکل پانی نے بشکارے کھلدے سن۔ اچھا۔ پتہ نہیں انیس بھائی، یہ دریا خونی دریا ہے، یہ پتہ نہیں نا۔ یہ گل ہے۔ ہر سالو سال یہ خون کنا ہونا آیا۔ بالکل۔ یہ میں آنا آ، کٹاں ٹیم۔ اچھا، می دسو بھائی، اتھے لاسٹ ٹائم کہڑا والا بندہ اتھے ڈوبیا سی؟ آخری باری کوئی سال دو ہوئی گئے نا، مشا کیا دو ترے؟ نہ، پٹھان نہیں ڈوبیا سی۔ اچھا۔ پھر مڑی تے پچھلے رمضان وچ اسے دریا چ اساں نے اتھے درونا جان آیا۔ جی، جی۔ پچھلے سال وچ ہویا سی نا، خودکشی کیتی سی اسے۔ بندے ایک تاں او الگ چیز ہے، ٹھیک ہے، او تاں حرام ہوتا ہے، لیکن یہ جڑا بندہ آپے جیڑا، یہ بھی حرام موت کی مس کالاں مارنے نا۔ یہ بھی حرام ہی موت ہے، نہیں ظاہر ہے جی۔ مطلب کہ ہن پتہ ہونے نے باوجود جانا ہے۔ ہاں۔ سو باقی ہے کہ یہ فٹو فٹ اساں تیار کرنے آں سامان، 10 منٹ رہنے، 10 منٹ دے اندر تیار کری افطاری کرنے آں، پھر گلاں باتاں ہونیاں، کیونکہ اس ٹائم انرجی انہاں نی لو ہوئی ہے تے ماڑی بھی کافی زیادہ لو ہوئی ہے، تے بولن یقین کرو کہ بڑا اوکھا ہونا ہوا ہے۔ لو جی جناب، ساڑا افطاری نا سامان ریڈی ہوئی چکیا۔ میں تاں سوچنا سا کہ یہ اس نے لیٹ کری ہوسن، لیکن پھر بھی الحمدللہ ٹائم میں پہنچی آئے۔ اور کتنے بجے روزہ کھلسی ہونے والا؟ 2 منٹ رہنے۔ 2 منٹ رہنے۔ السلام علیکم پبلک، ایک نواں دن اور نواں خوبصورت جا ولاگ، نواں نہ سائی سکنے، کیونکہ کل جڑا ولاگ میں بنایا نا، اس وچ میں ایڈ کرن لگا ہاں، کیونکہ نیرا پئی گیا سی، افطاری تو بعد میں ولاگ اینڈ کوئی کرتا سی، اور میں آخیا سی کہ نیکسٹ جڑا دن ہوسی نا، نیکسٹ روزہ ہوسی، اس دن نا ولاگ بھی میں کیا ولاگ نے اندر اس طرح سے ایڈ کری ہوساں۔ سو ماشاءاللہ، یہ نا سجائی رہے ہیں بازار نی طرف۔ یقین کرو پبلک کہ اے رمضان اس طرح جانا پیا نا، روزے نا بالکل پتہ ہی نہیں لگنا پیا۔ اور سویرا ہن سیو سحری تو بعد ظہر نا ٹائم فٹو فٹ ہوئی جانا ہے۔ اور زیادہ سائے بھی آئی سکنے ہو کہ ساڑا جڑا دن ہے او نیندرا وچ ہی گزرنا، راتی بھی سیو، دیہاڑی بھی، راتی خیر سو ولاگ شلاگ لاؤ، اپلوڈ کرو، تے بالکل دناں نا پتہ ہی نہیں لگنا۔ سین کچھ یہ ہے جا کہ اس ٹائم اساں کھلتے ہوئے ہیں پٹرول پمپ ہے جڑا جرائی والا، اور اس سائیڈ پیچھے اگر تساں تکی سکو نادرا نا آفس اور نال ہی بینک ہے۔ اساں ایسا بینک ہے نکا جا کم سی، لیکن اساں کوئی تقریباً 2-3 منٹ لیٹ ہوئی گئے ہیں۔ اساں اتھوں اچھنے پے ساں، بینک والا بندہ اتھوں جانا پیا سی۔ میں لالا، اے کیا جلدی بند کری اوڑنا؟ انہاں آخیا بھی رمضان وچ اس طرح بند ہونا، یہ ٹائمنگ ہے۔ آخر کار جی ویورز، اساں پہنچی ہیں اپنے گاؤں وچ ہی، اور اے اساں جناب ساڑا گاؤں بہادر موڑا تکی سکنے ہو۔ اور اس ٹائم جڑی بلڈنگ پر میں کھلتے ہیں نا، اے ساڑے گاؤں نی اتھے جڑا بازار ہے، بازار نی سارے بڑی بلڈنگ ہے، اور اس ٹائم ترے منزلہ آیا، آخیا جانا ہے کہ اس نے تو اپر چڑھسن، چار منزلہ بناسن۔ ہر تاں ایک اس نی جڑی ہے نا بیسمنٹ ہے، اس نے اپر دو منزلہ اے ہے، اور اس نے اپر بھی بناسن۔ اور رضوان صاحب پھری رہے ہیں۔ تے بھائی رضوان، روزے کیسے جائی رہے ہیں؟ ٹھیک جائی رہے ہیں نا؟ صحیح ہوئی گیا۔ اے سی جناب ساڑا اج نا ولاگ، اج نا بھی آئی سکنے ہو، کل نا بھی آئی سکنے ہو، دو دن ولاگ سی۔ میں ایک ہے ویڈیو سیٹ کرتا ہے اور ملنے ایک نئی ویڈیو وچ۔ اپنا بہت سارا خیال رکھے، مکی اپنی دعاؤں چ یاد رکھے۔ اللہ سننے والا۔